أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بادو پیشبون تادو پیشتون سادو پیشتون جیم دو پیش جون حادو پیشحون خادو پیشخون دلدو پیشدون زلدو پیشگون رادو پیشرون زدو پیشزون سیندو پیشسون شیندو پیشون صادو پیشسون ضادو پیشون ضادو پیشقون ضادو پیشغون عیندو پیشعون غیندو پیشغون فادو پیشفون قاف دو پیشقون کاف دو پیشقون لام دو پیشلون میم دو پیشمون نون دو پیشنون واو دو پیشون ها دو پیشهون همزه دو پیشون یا دو